السلام الله عليكم أحبتي. بسرعة ندخل في الموضوع. خسرت ليكيب دو فرانس إليمينات في لا كوب دوروب. فرحوا الدراري شباب مغاربيين من شمال إفريقيا، فرحوا بزاف، وكان عبر مواقع التواصل وفي كل مكان في بلجيكا في فرنسا في بارتو فرحوا. نادو شي وحدين اخرين ثاني ما عجبهمش الحال، قالك لا كيفاش كيعيشوا اون فرونس وهادي وهادي، وكاين اللي منهم كاع كيحمل الجنسيه الفرنسيه وما تيبغوش لافرونس كلشي. نتذكر واحد الواقعه كانت وقعت منذ سنوات، كانت لعبت لافرونس ماتش اميكال مع الجيري، فلي جون الجيريان في التيران اللي داروا النشيد الوطني الفرنسي صفروا عليه. من بعد نات واحد ردة فعل عنيفة من في البلاطو التلفزيون في فرنسا تنعقل، وكاين اللي كانوا اكثر تشددا بحال لوكرون لوبان، وكاينو تقول لك ما يمكنش عايشين في وسط منا، وكاين اللي عنده حقوق وعنده الجنسيه، واللي ما عندوش جنسيه عنده الاقامه، وحنا كنستحملوهم وكذا وما داروا لنا والو. ما عرفتش علاش كتعطونا دروس في الكومينيكاسيون، دروس في الاخلاق، وانتم لا تطبقون شيء، دروس حقوق الانسان وانتم ما كتطبقوش حقوق الانسان. أدلة كثيرة في هذه الوقت اللي حنا كنعيشوا فيها. بغيت نشرح لهذا الخوت، من بعد جوفي اكسبليكي سا اون فرونسي بور كو سي جامي هاد لا فيديو تكون عندها شونس تاع شي غنى ان فرونسي ولا الف من جو موفو يعرف باننا حتى حنا رحنا عايقين باللعبة. دونك القصة ديال هاد لي جان اللي كيعيشوا في وسط منكم وما تيبغوكمش، او ليو دو سو لامونتي تبقى تتباكى علينا، ارجع الله ونشوف الحقيقه الغلط منين جا. الوغ في البدايه ديال نهايه الستينات، يعني بعد الاستقلال ديال هاد الدول، يعني في نهايه الستينيات وبدايه السبعينيات، يعني في لي زاني 70، كانت لا فرونس لوروب كلها ولا فرونس بيسينو كانت باغا النهضه ديال تبني بلادها بعد اللي حطمه هتلر، فكانوا محتاجين اليد العاملة. فجاو لي بي دو المغرب باش يدو الناس يخدموا عندهم. في ذاك الوقت كذلك الدول المغاربية كانت هي اللي استقلت ومحتاجة الناس اللي عندهم شوية ديال التعليم وعندهم مينيموم باش يحطوهم في إدارات ويفورموهم باش يديروا التعليم وإلى آخره. فتوجهوا للناس اللي كانوا في البوادي وفي الجبال وفي المناطق النائية وداوهم. هذوك الناس محافظين، تبعوا معايا الله يرضي عليكم مزيان هذا الفيديو باش من بعد نحاولوا نترجموها ونوصلوا للصوت ديالنا. هذوك الناس باش مابقاوش ديما يعتبرونا يشوفونا فينا من الفوق، حنا ديما دي جون اللي كنخطئوا، دي جون جاي منا الشغب وجاي الخطا منا دائما. فداو دوك الناس من البوادي كما قلتوا الجبال، وناس محافظين مشاو كيخدموا عندهم. روح كانوا داروا لهم لي سوا دي كون ديغاش دي بتيت ميزون دي شاري هكا بري فابريكي فين كينعسو. دونك كيسالي الخدمة في الشانطي كيهزو ترونسبور، ولا كاين اللي كينعس كاع سكو بلاص وكينعس تما. هداك الإنسان بسيط جا من البادية تيعيش الحياة البسيطة متعود عليها هو. نضو واحد العلماء عندهم هما تما قالهم لا هادي و سون طونطخان دو سوفخيغ سون لوان دو لا فامي، هادي نعطيهم لو دغوا دو كيفاش سماهم ريكوبمون فاميليال، يعني تجمع العائلات. فهذوك الناس الأغلبية بروفيتاو من داك الحق أو داك القانون وجابوا النساء ديالهم العيالات ديالهم. ف إكس ولا محمد ولا أحمد ولا علي جاب مرتو وعاش خويها، عطاهم ديك الساعة ديال أسلام اللي عبارة عن دور توحر لا أكثر، ما كاينش فين كيلعبو الداري، ما كاينش ساحات خضراء، ما كاينش مساحات، ما كاين حتى شي حاجة ديال أسلام كحلين زحلين تيسكن فيها ويمشي يخدم، وإلا أكسبتي هو تقبل ماشي مشكل. فين غيبدا هاد المشكل اللي كتعيشوه دابا؟ ملي خرجت إن جينيراسيون ني سيغ لو سول فرونسي، خرجت واحد الطبقة ديال الشباب زادوا فوق التراب الفرنسي، مشاو للمدرسة. ديك الساعة لا الدول اللي المغاربي اللي مشاو من هادو ما
ما ثاقتش الوضع باش تصيفط أساتذة. كما دابا الواقع دابا في الأول ما يمكنش غادي يتخيلوا هذا الشيء، غير قال ما مشاوش ديال اللغة العربية، ما مشاوش أئمة باش تكون مساجد وداك الشيء، مشى داك الشيء حتى من بعد. هذوك لا جينيراسيون الأولى ملي مشى للمدرسة حل عينيه على واقع آخر، ثقافة أخرى. في الدار كيجي كيعاملوا با أمو كأنهم كاينين في الجبل ولا في البادية منين جاو، حيت هما ما تغيروش، وبقى نمط العيش ديالهم الخدمة الدار كيعيشوا فيها الطقوس ديال هنايا. مي الدري ولا البنت راه مشى للمدرسة وتلاقى مع الأجانب وتخلص معاهم، والأستاذة ديالو الأستاذ الأجنبي، ولي فالور ماشي الإمام، وهادي دونك حل عينيه على ثقافة أخرى. كيجي للدار كيسمع ثقافة أخرى وأحكام أخرى، خطوط أخرى حمراء دي ليميت كذا، هادي تفرواس هذاك الدري، يعني محلاش تجي في داك الولد ولا البنت ودرتي ليه ها ولحتي. الأغلبية لكل قاعدة استثناء، كاين اللي تعداو هاد المراحل ونجحوا، وكاين الأغلبية الساحقة ما نجحوش، خرجوا من المدرسة لأنه مع الكبر وصافي تشوكا. ملي خرج هاد الدري من المدرسة ولا وقف في داك العشرة هادي ما عندو ما يدير، وقف في الدروج يعاكس خوت هذا ويضحك مع هادي ويضحك مع هذا ويدار مع هذا ويدار مع هادي. من بعد بداو كيزعم، كيهبط للسونتر كيدير شي جاست ويجي يعاود ليهم، كاين اللي يهبط كيجيب بيكالا، كاين اللي يهبط يجيب موتور، الاخر يتحداهم الى ان لاحظهم اللي يدير انت بابا انت كابابل تجي تخدم معايا وتربح فلوس بزاف ونديرو هادي. هذا يدير مثلا فول دو فواتور، هذا يدير ديستريبيسيون ديال لا دروغ، هذا يدير ماك في لا بروسيسيون. دونك فالدراري دخلوا عالم اخر، واحد النوعيه. نعاود نرجع بين قوسين باش ما يلاحظنيش شي واحد، كاين اللي نجحوا في الرياضه، كاين اللي نجحوا في القرايه وصلوا المراتب العليا، ما كان غير هذيك الطبقه اللي ديما تيشكو منها، هذيك الطبقه ديال الجانحين. مع العلم ان الجانحين كاين في جميع المجتمعات بما فيهم المجتمعات الاوروبيه امم، ولكن هما كيشوفوا غير ديالنا ما كيشوفوش ديالهم. دونك هنا المشكل بدا بحال هكا، دونك نتوما اللي جنيتوا على راسكم، وها نتوما كتاخذوا ثمار ديال ديك القضيه. غتقولي حنا بغينا نديروا حاجه انسانيه، الحاجه الانسانيه نتوما علماء وكتفهموا درسوها خطوا لي، حيت دابا راه تيديروا معاكم هاد الدول خاصة المغرب، كيديروا معاكم مساجد تما ويدير أئمة ويأطر ويتعب، ولكن فات الفوت لأنهم ضيعتوا دي جينيراسيون، ما فقتوش بكري لهذا الأمر اللي كاين وقع دابا. ألو هاد الناس بتصرفاتكم نتوما ربيتوا فيهم الكره ديال الدولة الحاضنة، ولا سموها كما بغيتوا. فوالا دونك جو ريكابيتول أون فرونسي pour tous nos amis français entre guillemets qui ne sont pas contents du fait de voir des jeunes marocains, algériens ou tunisiens ou autres fêter la défaite de la France. Il y a quelques années, un match amical entre l'équipe nationale de France et celle de l'Algérie, les jeunes supporters algériens ont sifflé, ils ont hué la Marseillaise, l'hymne nationale française, et après ce geste, il y a eu beaucoup de suite sur les plateaux de télévision française et tout ça, tout le monde n'était pas content. Aujourd'hui aussi, il y a beaucoup de gens qui ne sont pas contents parce que les jeunes, ils ont fêté la défaite de l'équipe de France. Alors j'ai essayé d'expliquer que le mal vient de loin, il ne vient pas d'aujourd'hui, il date de loin. Il y a très longtemps, je vais être un peu bref pour ne pas être mal compris. Il y a très longtemps, la France a eu besoin de main d'œuvre. Retourner vers les pays qu'elle avait déjà colonialisés, comme le Maroc, la Tunisie et l'Algérie, si je ne cite que ces trois pays. Bien sûr, elle a ramené partout en Afrique. Et alors, elle a ramené des gens. Quand elle a voulu demander cette main-d'œuvre, ces pays, ils venaient d'avoir leur indépendance, ils avaient besoin de tous les gens qui ont un certain niveau de, je dirais, de scolarité. Donc, ils ont gardé pour eux, pour bâtir leur propre pays. Ils avaient besoin dans tous les secteurs, des gens qui savent lire et écrire. Donc ils les formaient, ils les mettaient dans des postes à gauche à droite. Et ils ont proposé des gens du bled, c'est-à-dire soit de la campagne, soit de la montagne. Des gens simples. Ces gens-là, ils ont accepté, ils sont allés travailler en France. Donc ils travaillent la journée et le soir, ils vont dans un camp où on lui a proposé de travailler. Ils ne demandaient rien. Ils n'exigeaient rien du tout. Ils vivaient
comme il vivait dans la campagne ou dans la montagne de son pays. Plus tard, quelques années après, il y a eu des gens, des Français, des spécialistes, qui ont demandé qu'on ramène les femmes pour que ces gens-là ne soient pas, soi-disant, privés de leur vie familiale. Ils ont fait ce qu'ils ont appelé le regroupement familial, et hop, les gens, ils ont eu le droit de ramener leur femme. Jusqu'ici, tout marchait bien, parce que la femme aussi, elle est restée à la maison, au foyer, comme elle le faisait au Maroc. Elle ne sortait que très, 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 très rarement. Et alors, après, ils ont eu des enfants, et ces enfants ont eu le droit d'aller à l'école. Et c'est là que le mal a commencé. Quand ces enfants-là sont allés à l'école, ils ont commencé à découvrir une nouvelle culture qui n'a rien à voir avec la culture berbère, arabe, musulmane. Et là, personne ne s'est rendu compte en premier lieu, au départ, c'est-à-dire ni les Français, ni les pays maghrébins. Et ces jeunes qui sont nés sur le sol français, ils ont commencé à découvrir notre culture, mais quand ils rentrent à la maison, ils se heurtent à la culture paternelle, ou la maternelle, ou les deux. Et alors, c'est à ce moment-là que ces jeunes enfants, la plupart d'ailleurs, se sont retrouvés un peu déboussolés et un peu froissés dans leur personnalité, et le mal a commencé ici. Donc, plusieurs d'entre eux n'ont pas réussi leur scolarité, ils ont quitté l'école très tôt. Et après, dans des HLM où ils étaient regroupés, où il n'y avait pas d'heure de jeu ni rien du tout, donc ils restaient devant les immeubles, ils passaient leur temps à se chamailler, se bagarrer. Et après, il y avait les uns d'entre eux qui sont partis au centre-ville pour faire la casse ou pour jouer le héros, pour jouer le je sais pas quoi. Ils volent une bicyclette et le lendemain, son voisin, pour lui montrer qu'il est meilleur que lui, il vole un vélo. Ensuite, il y avait aussi des dealers qui les ont remarqués, commençaient à les faire travailler dans la drogue, le vol de voiture, la casse, le braquage, n'importe quoi. Et c'est comme ça que vous avez contribué à faire naître une génération comme celle-là qui continue de perdurer sur le sol français et dans toute l'Europe. Donc c'est la faute à qui, messieurs? Est-ce que les gouvernements maghrébins vous ont obligé de ramener les femmes pour qu'il y ait une génération qui naît? Bien sûr que non. Ce sont les gouvernements européens qui ont joué, c'est-à-dire le droit. L'histoire des droits humains, qu'ils ont fait cette erreur, ils sont en train de la payer depuis longtemps d'ailleurs. Donc il y a une exception, il y a beaucoup de jeunes issus de l'immigration qui ont très bien réussi, sur le domaine sportif en tête, puis il y a même le domaine scientifique ou le domaine d'autres domaines, quoi. Mais la plupart n'ont pas réussi et c'est cette génération-là qui déteste les pays d'accueil. Et qui le manifeste quand il y a un match de foot ou quelque chose comme ça. Alors vous n'avez pas à vous lamenter contre ce genre de choses. Soyez francs avec vous-même, regardez la vérité en face. C'est la faute au pays d'accueil. À bon entendeur, salut.